سدوري، سچ سچ ٻڌاء ته اهو همراهه در تي رات ڪير هو؟ اهي حرفتون هلائي نه ادا جي آڏو تون اڇي ٿي ڪونه ويندينء. هاڻي اهو ته تون به خوب ڄاڻين ٿي ته اهو همراهه ڪير هيو ۽ ها اهو رات ڪنهن جي نياپي تي آيو هو، ڪنهن جي پيغامن تي رات اهو همراهه آيو هو، ڄاڻين ٿي تون. شرم ڪونه ٿو اچئي، هڪ چوري مٿان سينا زوري، هڪ ڪم ڪرين ڪڌا ۽ الزام آڻين مون تي، ها اڄ اچي ادا پرو، چڱي طرح تنهنجا هڏ ٿي ڀڃرايان. عشق ڪرين تون، نياپن تي ماڻهو گهرائين تون، ۽ مار کاوان مان. ها ها تان مارجو مون کي، ماري ڇڏجو مون کي. هونء به تان ڀاء ۽ ڀيڻ کي ٻيو ڪم به ڪهڙو آ. غلطيون ڪرين تون ۽ مارائين وري مون کي. ڪيئن نه مارائيندينء، مان ماٽيلي ڀيڻ جو آهيان تان جي. هجان ها نه سگهي ته ساهه ۾ مون کي سانڍي رکو ها، پر ائين توهان نه ڪيو ڪڏهن به. ڏسجانء، الله جي لٺ بي آواز اٿئو، هڪ نه هڪ ڏينهن الله منهنجي ضرور ٻڌندو. آه غريبا، قهر خدائي! اهي مگرمڇ جا ڳوڙها نه مون کي نه ڏيکار. تون دنيا جي اکين ۾ ڌوڙ ضرور ٿي وجهي سگهين، پر مان تنهنجي پتي کان واقف آهيان. اهي روئڻ جا مڪر نه تون ٻين جي سامهون ڪر، منهنجي سامهون نه. ٻڏي ڪونه ٿي مرين ها، تون مون کي ٿي مڪريلي چوين. ادا توکي پنهنجي اکين سان پاڻ ڏٺو آ. ڀل تون ادا کي ڪهڙيون به پٽيون پڙهاء، ادا جي قهر کان بچي تون به ڪونه سگهندينء. ادا به جاچ ۾ لڳو پيو اٿئي. اڇا ڪارا ته پاڻهي پڌرا ٿيندا. ڀلو اٿئي ته ادا کي تون پاڻ ئي ٻڌائي ڇڏ. هاڻي اهو وات نه هڻ. اها ته جاچ ڪرڻ کان پوء خبر پوندي ته سچو ڪير آ ۽ ڪوڙو ڪير آ. پوء اهو وات هڻجانء نڀاڳي. ريس، ادا گوهر، هيوي سائين مڙس ماڻهو، باقاعدي نا سڄي ڳوٺ جي ٿا ٻس. پر ريس جيڏي مهل پيا بندوق دا ٺڪاء ٿيندا اي، اڙي ادا گوهر دا ڀڄڻ ڏيک، بريڪ فيل، چمچان the دعا نا. اڙي اڙي، وارث جيڪڏهن تون موئين نه، منهنجي هٿان ئي مرندين. گوهر تون دلجاء ڪر، سدوريء جو سڱ وارث کي ئي ملندو. اهو سالار خان جو واعدو آ توسان. هاء الله ميڪو شرم پيا آندا چمچان جي دعا نه ريس تون ته اهڙا ڳالهيون نه ڪر. ٺيڪ آ ريس مان هلان ٿو. شرم ميڪو پيا آندا ويندا مهلا ڀرا پيا. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.